السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون۔ وقال النبي صلى الله عليه وسلم، إن لكل قوم عيدا، هذا عيدنا۔ درستیں قسم تعریف، حمد و ثنا، مزنی و واجہی اللہ رب العالمین ءِ واسطہ زیبایاں۔ و درود و سلام بہ بی بے شمار، لاکھوں، کروڑوں، اربوں، کربوں، بلکہ زمین ءِ ذرہ ذرہ ءَ چہ گیش، شجرانی درچکانی تاکاں چہ گیش، جناب محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ سرا۔ منی واجہ و براتاں، اللہ رب العالمین ءِ فضل و کرم ءَ، آہی ءِ احسان ءَ، آہی ءِ رحمتاں، ما و شما رمضان المبارک اہتمام کو، ما و شما رمضان المبارک گوازیں۔ رمضان ءِ روچگاں ما روچگ داشت اور شپاں قیام و تہجد ونت۔ اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ فریاد و زاری کو۔ اللہ رب العالمین ءَ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بشارت داتا، خوشخبری داتا، ہما مردمانی واسطہ، ہما مسلمانانی واسطہ کہ آہاں وتی روچ پہ صیام گوازینتگاں اور شپ پہ قیام گوازینتگاں۔ ہما مسلماناں خوشخبری بہ بیت کہ آہانی رمضان المبارک گوں صالحیں اعمالاں، گوں نیکیں اعمالاں گوستا، گوں جوانیں کارانی گوما گوستا، آہانا بشارت بہ بی، آہانا خوشخبری بہ بی۔ اللہ رب العالمین ءِ درین و پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم بشارت دیگائیں۔ ہما مردم کہ رمضان ءَ روچگ اش داشتا، رمضان ءِ قدر و قیمت اش زانتا، رمضان ءِ احترام اش کتا، گوستگیں رمضان ءَ بگر تا ہمے رمضان ءَ ہرچی گناہے و خطائے اے درمیان ءَ بوتا، درستیں آہانی معاف کنگ بوتگاں۔ تو منی واجہ و برات، چدو مستریں خوشی، چدو مستریں وشی چے بوت کت کن کہ اللہ رب العالمین منا و ترا ببخشی، منا و ترا معاف بکن، منا و ترا درگزر بکن، منا و ترا پہل بکن۔ اور ہما مسلمان واسطہ خوشخبری ایں، ہما مسلمان واسطہ وشی ایں، مرچی ہما مسلمان واسطہ خوشی ایں، فرح و سرور ایں کہ رمضان المبارک ءَ آہی اطاعت کتا، نیکی کتا، جوانی کتا، روچگ داشتا اور حرامیں کاراں، ناجائزیں کاراں چہ بچتا، گوں وتی رب ءِ گوما نزیکی کتا، آہی تعلق گوں رب ءِ گوما مضبوط بوتا اور آہی تعلق گوں اللہ رب العالمین ءِ گوما محکم بوتا۔ خوشخبری بہ بی ہما مردما، خوش قسمتیں ہما مردم کہ آہی اللہ ءِ گوما نزیکی کتا۔ چدو مستریں خوش نصیبی چی بہ بیت؟ چدو مستریں نیکبختی چی بہ بیت؟ چدو مستریں وشی چی بہ بیت کہ بندے اللہ رب العالمین ءِ گوما نزیک بہ بی، کہ بندے تعلق گوں اللہ رب العالمین ءِ گوما محکم و مضبوط بہ بی؟ چدو مستریں خوشی چی بہ بیت؟ اے مسلمان، ترا مبارک بہ بی عید ءِ روچ، وشی ءِ روچ، فرح و سرور ءِ روچ، مسرت ءِ روچ کہ تو رمضان المبارک ءِ ماہ ءَ اللہ رب العالمین ءِ اطاعت و فرمانبرداری کتا اور ترا مرچی اللہ رب العالمین ءَ ہمے بشارت داتا، فلیفرحوا، اے مسلمان، تو گل ببو، تو خوش ببو، تو وتی زندگی ءَ وش و وشحال ببو، پرچہ کہ تو اللہ ءِ حکم زرتا، رمضان المبارک پہ قیام و پہ سجدہ و رکوع گوازینتگاں۔ تو منی واجہ و براتاں، اے ہما مردم اتاں کہ آہانی واسطہ مرچی روچ وشی ءِ روچیں، بلے یک نیمگے ہما مردماں کہ آہانی واسطہ اے وشی ءِ روچ نہ ایں۔ ہما مردم کہ آہاں رمضان ءِ قدر و قیمت نہ زانتا، رمضان ءِ احترام نہ کتا، رمضان ءِ ارزش نہ زانتا، رمضان ءِ بستار نہ زانتا، ہمیشہ سلفانی قولا گوش بدار۔ شاعرا وش گشتا، لیس العید لمن لبس الجدید، انما العید لمن خاف بالوعید۔ عید آہانی واسطہ وشی نہیں، آہانی واسطہ خوشی نہیں کہ صرف اور صرف نوکیں گدش بر کتا، شوقیں و خوبصورتیں پچش بر کتا، بلکیں عید ہماہانی واسطہ وشی کہ اللہ رب العالمین ترسش وتی دلانی تہا جاگہ داتا، اللہ رب العالمین خوف وتی دلانی تہا جاگہ داتا، اللہ رب العالمین خشیتش وتی دلانی تہا جاگہ داتا، تقوا و پرہیزگار بوتگاں۔ صوم ءِ روچگ ءِ یک فلسفہ ای ہمش کہ مردم تقوادار بہ بی۔ تو ہما مردم کہ آہاں تقواداری اختیار کتا، ہما مردم کہ آہاں پرہیزگاری اختیار کتا، ہماہانی واسطہ مرچی روچ یک وشی روچے، مرچی روچ یک خوشی روچے، فرح و سرور روچے۔ بلے آ مردم کہ پس و گوکانی وڑا وارتگش، آہانی واسطہ وشی روچ نہ ایں۔ تو منی واجہ و برات، ہمے وڑا شاعر دیما گوشی، لیس العید لمن نصب القدور، لیس العید لمن نصب القدور، انما العید لمن سعد بالمقدور۔ عید آہانی واسطہ نہ ایں کہ بلاہ بلاہیں لوہی اش منڈینتا، بلاہ بلاہیں لوہی اش بر کتا و شوق شوقیں وش وشیں ورگ بنائینگایاں، بلکیں عید ہماہانی واسطہ ایں، وشی ہماہانی واسطہ ایں، خوشی ہماہانی واسطہ ایں کہ رمضان ءَ کمائینتگش، نیکیں عمل اش کتا، صالحیں عمل اش کتا۔ پمشا دیما شاعر گوشی، العید لیس لمن، العید لمن لیس من رکب المطایا، لیس العید لمن رکب بالمطایا، انما العید لمن ترک الخطایا۔ عید آہانی واسطہ وشی نہیں، عید آہانی واسطہ خوشی نہیں کہ وشیں گاڑیانی سرا، شوقیں سواریانی سرا عیدگاہا رواں، بلکیں عید ہماہانی واسطہ وشی کہ ترک الخطایا، گناہ اش یلہ داتگاں، خطا اش یلہ داتگاں۔ تو منی عزیز واجہاں، مارا و شمارا اللہ رب العالمین ءَ اے بابرکتیں ماہ رمضان نصیبا کو۔ مارا و شمارا اللہ رب العالمین ءَ اے فضیلت والا ماہ دا، ما و شما اشی ءِ قدر زانتا، تو اللہ رب العالمین مئے و شمئے درستیں صالحیں عملاں قبول و منظور بکنا۔ پمشا صحابہ وہدے کہ در کایاں، پمشا صحابہ وہدے کہ یکی دومی ءِ گوما ڈک دیاں، ملاقات کناں، ہمے گپا جناں، تقبل اللہ منا و منکم، اللہ مئے و شمئے صالحیں اعمالاں قبول و منظور بکنات۔ تو ما و شما امید بکنیں، ما و شما ہمے التجایا بکنیں، ہمے دعایا بلوٹیں کہ اللہ رب العالمین مئے و شمئے نیکیاں، مئے و شمئے جوانیاں وتی دربارا قبول و منظور بکنا۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا اے دنیا و آ دنیا عزت بدا، مئے و شمئے نیکیاں قبول و منظور بکن۔